کھول، کھول، کھول مرد۔ ہائے، ہائے، ہائے۔ بریانی۔ کیڑھے کیڑھے دوست بریانی لور ہن، او کمنٹ ضرور کریسن۔ السلام علیکم مارکا، welcome back تھی ڳیا اڄ دے ولاگ دے نال۔ تے میں ہاں تہاݙا اپݨا بھرا مسٹر کے بی عرف مختیارا۔ تے سب توں پہلے جمعہ مبارک۔ تے ٹیم ساݙی ریڈی تھی ڳئی ہے۔ ماجد خان کیوں پریشان کھڑے بھائی؟ ہاں بھائی، میں سوچیندا کھڑاں بھئی جگنو ڳئے حالے ولیا نہیں۔ ہاں، جگنو تے کوئی ٻئے جوان کوں بھیڄے سے، کوئی ہار ضرورت ہے ویڈیو شوٹ کرݨ کیتے۔ تے اے ہک کریکٹر ہی وے، کیویں کریکٹر ہے؟ ہاں۔ مارخور سپاٹڈ۔ اوئے، نہیں آکھݨا میں۔ چاہ گھنسن یار۔ تے مارکا، چھوہر جوں ہی آندن تے تہاکوں شوٹ دے وی تھوڑے جیہے مناظر ݙکھیسوں بھئی کیویں شوٹنگ کرینے، کتنی محنت کرینے۔ تے اے حال جگنو خان۔ جی، جی۔ گھن آئے ہار؟ ہاں جی، گھن آئے۔ ݙیکھاں۔ اے ہار گھن آئے سئیں، ساکوں پیسے نال مُل گھنݨا پئے ڳئے۔ یہ سرائیکی ہے نا؟ ہاں، سرائیکی ہے۔ سرائیکی ٻول دوں تھوڑا۔ ہاں۔ اچھا، میرے سرائیکی بھراؤ، میکوں سرائیکی آندی کائنی۔ صرف تہاݙی محبت دے پاروں سرائیکی ٻولیندا پیاں۔ تے ہار ہی چنڳی لڳے تو ہار ہی ݙکھیندا پیاں، ساکوں لائک he کرو، ساکوں فالو ہی کرو۔ جیویں، جیویں، جیویں۔ اچھا، ہݨ ٹیم کیویں شروع کروں مت ویڈیو؟ ہاں، ہاں۔ اچھا، مارکا ویڈیو شوٹ کریندے پئے ہیں تے وچوں تہاکوں ہک ادھ کٹ ہی میں ݙکھیسوں تے اوندے بعد انشاءاللہ ویڈیو شوٹ کرݨ دے بعد۔ اے مارکا شوٹ ٹائم دے کجھ کٹ ہن، انہاں کوں ݙیکھ گھنو کیویں شوٹنگ کریندے کھڑے تے ویڈیو اڄ اپلوڈ کرݨی ہے۔ گودا کیا ہوسی ایندے وچ بھائی؟ کھول، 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 کھول مرد۔ ہائے، ہائے، ہائے۔ بریانی۔ کیڑھے کیڑھے دوست بریانی لور ہن، او کمنٹ ضرور کریسن۔ ماجد خان، اے چس وات ہے۔ میکوں بریانی۔ ہائے۔ اچھا مارکا، جمعہ شریف پڑھے سے تے ہݨ جیڑھا ہے نا، چاول آ ڳئے، چاول شاول کھانے ہیں۔ اوندے بعد جیڑھا ہے ویڈیو شوٹ کر کے آئے ہیں تے پوسٹ ہی کروا چھوڑے سے، خیر ہے نا، خیر ہے میرے۔ مارکا چاول کھولے سے تے چٹݨی ہے کائنا، سلاد ہے کائنا، ساݙی نیت پھٹی، اساں چا کے تے ولا اتھائیں کتھاں، اوہو میرانی ہوٹل تے پہنچ ڳئے ہیں، کیونکہ اتھاں جیڑھے انہیں دے ماجد خان چٹݨی ہوندی ہے نا، ہائے ہائے۔ حلال تھی ویندی ہے۔ ہائے، آخری ہوندے، لیکن پتہ نہیں خالی چٹݨی ݙیندے ہن کائنا، آواز تاں ماری ہاسے، میکوں نہیں لڳدا میں ݙیون۔ پیسے دا آکھ چا، ویسے بندہ تاں چنڳا ہے میرانی میں نا۔ ہاں، ݙے ݙے۔ لیکن یار، کیوں اڄ چس نہیں کر۔ اے ماما! اے یار، چٹݨی تاں ݙیو چا یار۔ اچھا، اچھا۔ آہدا تاں ہے یار، چٹݨی ݙیندے۔ چلو، ذرا چاولاں دی چس بݨ ویسی نا، سمجھا کرو مارکا۔ اچھا مارکا، ماجد دا اڄ وت کوئی ایمرجنسی کم آ ڳئے تے او ولا لڳا ڳئے گھر۔ تے اساں ہݨے ریسٹ کر کے آئے ہیں گھروں تے ہݨ آ ڳئے ہیں اپݨے یار بلال خان کولوں۔ حال بلال؟ ٹھیک، اللہ شکر ہے بھائی جان، سارے فرینڈ کیا حال ہے؟ ٹھیک ہی وے پئے؟ اے بلال دی ڳالھ منی کرو تے حال احوال ݙتا کرو بالو کوں۔ بالو یار، ہݨ چاہ پیوݨے، کیا کروں یار؟ میرانی ہوٹل تے۔ ہاں، چاہ پیندے پیا پئے۔ ساکوں ٻیا تاں ہوٹل کوئی نظر آندا نہیں۔ اساں میرانی ہوٹل تے۔ او چاہ انہاں دی چنڳی ہوندی ہے نا؟ چاہ چنڳی ہوندی ہے۔ ہاں، مارکا بس اے بلال ہک موبائل بݨاوݨے، موبائل یار توں بݨا کے نا اپݨا۔ جی، جی، موبائل۔ تے میں ویندا پیا، میں تھوڑا موبائل چارج کر کے نا فلیٹ تے۔ کتنی دیر تک آندا پیا؟ تقریباً ادھے گھنٹے تک میں آندا پیا۔ ٹھیک ہے مارکا، میں ادھے گھنٹے بعد جیڑھا نا بلال تے میں وت ویسوں، وت اتھائیں او آخری ولاگ کوں اتھائیں مکاوݨا اساں میرانی ہوٹل تے۔ اچھا مارکا، کالا سوٹ اساں سٹے لہا، کیونکہ ݙو ݙیہاڑے تھی ڳئن پا پا کے اسیں ہݨ تنگ تھئے ودے تے تسیں ݙیکھ ݙیکھ تنگ تھئے پئے ہو۔ اے ساوی شرٹ مرٹ لا ݙتی سے، کیونکہ رات the time تھی ڳیا نا۔ میرانی ہوٹل تے ویسوں، چاہ شاہ پیسوں، چاہ پیوݨ دے بعد ٻیا کرݨا کیا ہے اساں، ان کے سکون دا ڈھہہ پوسوں۔ تاں یار ادھا گھنٹہ تھی ڳئے، میں موبائل ہی چارج کر گھدن۔ بالو کوں کال کروں، کیا کروں، حالی تے نہیں آیا، ادھا گھنٹہ گزر ڳیا۔ میکوں لڳدا میکوں آپ کوں ونڄݨا پوسی بالو۔ اے تیری خیر ہووے، بالو بھالے تے کھڑے میں۔ بالو ہیں؟ جی، جی، آ ڳیا، آ ڳیا۔ اچھا۔ یاد کرو تے اساں آؤں نا۔ اے خیر ہووی، ڄلوں؟ آؤ۔ اچھا مارکا، ڄلدے پئے ہیں میرانی ہوٹل تے، اتھیں ولاگ کوں اینڈ کریسوں، جیویں ݙو چار منٹ ٻیا ساکوں برداشت کریسو، چاہ پیسوں، کیونکہ میچ ہی، بے شک ہݨ ورلڈ کپ وچوں پاکستان تاں ڳئے تقریباً، تقریباً آؤٹ تھی، لیکن ہݨ اساں کرکٹ ݙیہدے ہیں ایں حساب کر کے کہ بھئی اساں کرکٹ لور ہیں۔ پہلے اساں ݙیہدے ہاسے میچ پاکستان دے میچ ݙیکھݨ دی خاطر بھئی پاکستان جیتے۔ خیر ہݨ اساں اے آہدے ہیں کہ اساں ہیں کرکٹ لور، کیونکہ یار اڳلے جیڑھے پنج ست میچ بچے پئے ہن او ݙیکھݨے تے ہن نا۔ ٹھیک ہے، سارے نال رہسو، ڄلدے پئے میرانی ہوٹل تے۔ مارکا ݙیکھو، اے سکرین ہوندی وے پوری دیوار تے، میں سمجھو میچ ݙیہدے ہیں تے آ چس ویندی ہے۔ ماما، ہیلو، چاہ دی گھٹی ہے کر۔ چاہ؟ ہاں۔ چاہ ٹھیک۔ تے بس پلا نا یار، سویر دا ٻیٹھے تے سردی لڳی ٻیٹھے، ولا ونڄ کے سامݨے۔ اچھا، مووی چلے۔ ہاں، مووی چلے۔ ہائے، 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 گرما گرم چاہ، بالو، چس ہے۔ مزہ آ ڳیا۔ میچ دی چس ہے۔ میچ دا ہی بس مزہ ہے۔ اچھا مارکا، خیرے میرے چاہ شاہ پی کے تے واپس اپݨے فلیٹ تے ول آئے ہیں کہ کھڑو پہلے دروازہ یار بند کروں چا۔ ماجد علی سندیلا صاحب ہن کائنا، نہیں تے تلے نکل وینے ہیں، ذرا پیدل آؤٹنگ شوٹنگ کر آنے ہیں۔ لیکن اڄ بس کیا آؤٹنگ کروں کہ تھوڑی بہت جیڑھی ایڈیٹنگ کر کے پئے سمدے۔ تے ولاگ کوں زیادہ لمبا نہیں کریندا، ولاگ کوں اتھیں کریندا پیا اینڈ۔ لیکن ہک یار تساں میݙے نال وعدہ کرو، تساں ایں ولاگ کوں تاں کم سے کم شیئر کرائے، کیونکہ ایکوں میں زیادہ لمبا ہی نہیں کیتا، بورنگ ہی نہیں کیتا۔ ایں ولاگ کوں ضرور شیئر کرائے تے مختیار سرائیکی والے چینل کوں تے ایں پیج کوں میں او ہک واری اݙا کے رکھ ݙیو، پتہ لڳے بھئی یار سپورٹ کیتی ہے مختیار کوں۔ تے فی الحال ہݨ پئے ہیں سمدے، میکوں ݙیو اجازت تے اے ضرور ݙسیسو ولاگ کیویں لڳے۔ اللہ حافظ۔